و یو سخت عذاب دام مسلط دے پمنگ چھ دے اسلام دشمنان را پاسی او دخپلو ٹوپکو او د تمانچو ڈزی پا علماء باندے کی. عزت مندو حسن بصری رحمہ اللہ فرمائی موت العالم ظلمۃ فی الاسلام. کلچ عالم وفات شی پا اسلام کی یو کنڈو پیدا شی اسلام مات شی خدا دسی کنڈو دے چڑی رش پی ورزی بتی رشی دا تشب نڈکی. یو عالم جو منبر ترسی گی و محراب ترسی گی او اللہ رب العالمین دا غن خیر خوری پا غبا دی کلو نتیر شوی و مخدز مکا امام شافعی او امام ابو حنیفہ رحمہم اللہ فرمائی و ایک علماء دا اللہ اولیاء نشی نو پا دی دنیا کی دا اللہ بل ولی نشتا. دا دیر وخنا زمانگا استاسو پا دی وطن کی عذابونا توفانونا خوڑیر دی و یو سخت عذاب دام مسلط دے پا منگ چھ دا اسلام دشمنان را پاسی او دا خپلو ٹوپکو او دا تمانچو ڈزی پا علماء باندے کی. دو رز مخ کی تقریباً پا کراچے کی لوی جامعہ دا لکہ زمانگ دا جامعی نم چی دے جامعہ ابی بکر دا آغا جامعی نمم جامعہ تو ابی بکر الاسلامیہ دا آغی مدیر او مشر نوجوان زوان عالم دینو مولانا ضیاء الرحمن مدنی رحمہ اللہ ماسخوتن منزی کڑے دے دا منزن بعد خپل واک کئی ورزش کئی او ظالمان راغلی دی باغبان دی ڈزی کڑی دی و دا اسلام دا دشمنان دا دمر سخ زڑی دی چی پا یو سڑی باندی دو اسلحے استعمالیں کم خولونا و کم کوکی چاوی پیدا کری دی نو ہم دا نائن امیم تمانچا و ہم دا تیس پور تمانچا دوانے پی استعمال کری صرف لس ڈز دا آغا پا سر باندی شی دا با سمر گنانگارو دا با سمر جرم کریم دا خلق و زڑا نیخیگی دا علماء پا مرگونو باندے نو دا یو عذاب دے عذاب کہا دا ہر مکتب فکر عالمی کہ اہل حدیث دے کہ دیو بندی دے کہ بل دے کہ بل دے خو عالم دے پا دے یو منبر آباد دے پا دے باندے یو علاقہ آباد دا پا باز علماء خپل علاقہ نا دیر علاقی اللہ آبادی کری بعض علماء رنا دیر علاقو ترسی گی پس اونو شاگردان لری نو دا علماء ورس پا ورس ٹارگیٹ کوا پچابانی پا جماعت کی فائر کوا پسوک پا لارا کی وجنا سوک پا محراب و ممبر کی وجنا جرم گناہ زمنگ بلا گناہ نئی سواد دغنا چھ من قال اللہ او قال رسول اللہ وی دا قتلون سوک کئی زما یقین دا دے یقین چھ نمی مسلمانی مسلمان او کلمے ویلی دے بہیس کلپ علم دزونک دو کفر طاقتون لگیا دی پا ملکونو کی چھ بدامنی پیدا کئی پا ملکونو کی چی فساد پیدا کئی دا اغیر طریقہ داوی چنن دا اہل حدیث و عالم شہید کا نو دا دوی زوانان برا پاسی پا غبلا مدرسہ بورش سبا دا اغوی عالم شہید کا اغوی با پا دوی راشی ملک کی بچی دے افرا تپری پیدا شی مسلمانان با خپل منس کی ونخلی دا سازش دا منصوبی کفار جوڑائی دا اسلام دشمنان او دا صحابہ و دشمنان ارائی جنسی چی دا کئی کدا اسرائیل کئی کدا انڈیا کئی کدا ایران کئی خدا دا اسلام سر دشمنی روان دا. مقصد دا خبری میں داو
جو حکومت ذمہ وار دے ریاست دے مور و پلار دی او مور و پلار پو بچو باندی یو شانتی خفکی کہ دا ہر ڈلی دا ہر فرقی دا ہر مکتب فکر عالم زی او شہید کی گی دا دوی دا وینو نگورے پا دی ملک بیا فساد جوڑی دا مسلمانانو پو منس کی افراد تپری پیدا کی گی جنگو نا پیدا کی گی دا ملک چنن پکم عذابونو کی گرفتار دے زما مسلمان اورور بلونا وی ڈیر شو او ڈیر شو بلونا ڈیر زیات رازی وزیر اعظم اجلا سن راو غختل خلق احتجاجونا اکڑن دا بلونا اخری فیصلہ سو شو دا بلونا فیصلہ داو شو چی آئی ایم ایف زمان سر نمانی چی بلونا کم کئی آئی ایم ایف دا یہودو او دا نسواراو صرف بینک دے عالمی انٹرنیشنل او من خیرات خورو دا اغوی نا قرض اغسته دے دا اغا قرض دا وجه نا اغوی وی چی بلو نا زیاد کئی ٹکسو نا زیاد کئی دا عوامو نا سرمنی او باسای چی زمان قرض پورش نو عذاب توری کس پینی چی تخپل بل نشکا مولی وی مفت سوال کی دیتا عذابو نا وی دا ولی رازی زکا دا علماء تحفظ نشت من خوب اللہ ساتی اکثر مرگری کل نا کل منگ توی احتیاط کوی دا کوی اغا کوی منگو توی زمنگ سا عجیبه جون دے دشپی پا لس بجی زمنگ ملما رازی منگو تر اوزو دشپی پا لس او یو لس بجی رازی را پس وی راش نکاو تر منگ انکار نشو کوا لس بجی جنازه دا جنازه نا پس وی مقبری تم را سر لاش پا دی جون کی صرف اللہ حفاظت کی خود ریاست او دا حکومت ذمہ واری دا پا دے ملک کی نظام دے ایجنسیانی دی اداری دی دا اغوی ذمہ واری دا چہ دا ٹول علماء و حفاظت کی دا اغوی دا تحفظ دا پارا قدمون اوچت کی نو دا زمنگا مطالبہ دا حکومت نا دا غوارو چہ دا دغی علم او نور چہ سمر علماء شہیدان شوی دی دا ہر فرقی او ڈلی علماء چہ شہیدان شوی دی دا دوی قاتلین پیدا کئی دوی تا کل عام سر عام سزاور کئی دا سلسلہ بندی گی دا دا عوامو دا علماءو پا دی حکومت حق دے دا علماءو دیر حق جوڑی گی دا دوی دا تحفظ دا پار قدمون والی دا دوی دا تحفظ یقینی کئی دوی تا اسباب برابر کئی دا معمولی نازم گوٹی لم پنزر ٹوپک ماران ورکڑی دا اغی تنخواہ ورکوئی دا اغی مراعات ورکوئی ایم پی اے ایم این اے تم سمر مراعات ورکڑی دی اغا دا دری او دا پنزو کالو سڑی پنزو کالا پسی دا رکم بیانے لکی عالم پنزو اس کالا پا یو جماعت ناس دے او اغا پا یو لیسنس پسی پا دی دفتر ہو کے ڈغری خوری لکی لیسنس سے نجوڑی نو علماء چی شہیدان کی گی وجلے کی گی دا دی ملک دا امت دا پارا خبر ندا دا عذابونو تا لاری کلاوی حکومت تی پا دی کی برپور کوششو کی دا علماء دا قتل عام مخنوی دیو کی دا دغی عالم و دا نور علماء و قاتلینو تا دی زانو رسی سختون سختی سزاگانی دی ور کی کنا دا دی امت سرمایه دا او سرمایه بز منگ نزی او منگ با عام خلق پاتی شو بے با فیده پا منگ کی نی اقول قولی هذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین صفونه برابر کې جزاک